سݨا، میݙا کوئی شادی دا کوئی بندوبست تھیا کائنی تھیا؟ جان تے تیری ستھری ہے، شادی ہائے ہائے، ساݙا پلاٹ کتھوں دا کتھ پڄ ڳیا۔ اے ݙیکھ، اتھے ہی کھڑی ہے۔ میں آکھاں چھت لڳسی۔ باقی سنگت لو you تھی ڳیا، ویڈیو ݙیکھدے رہ ویسو۔ اور کیڑھے ڄلے پئے ہو؟ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا بھرا رحیم بخش، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی لڑکا۔ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسو اور خیر خیریت نال ہوسو۔ تاں ویور، اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو اور لائک کر گھنو اور دوستیں شیئر کر گھنو۔ تے ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں فائنلی ویور، اے جیڑھا ساݙا پلاٹ نہیں اے، اے والا پلاٹ نا یار، میں ویڈیو نہیں بݨا سڳیا۔ اساں ہک تاں بھرائی کیتی ہاسے، کالم لاتا ہاسے، او ویڈیو میرے کوں بھل ڳئی۔ او کیا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ سائیں، دوستو بھائیرو، جو دعا سلام تہاݙے نال ہے، ساݙی نویں ہݨ بݨدی پئی ہے۔ سݨاؤ، میݙا کوئی شادی دا کوئی بندوبست تھیا کائنی تھیا؟ جان تے تیری ستھری ہے، شادی حالی نہیں کرویندے تیری۔ بس یار، کیا کراں، شادی بغیر گزارا وی کائنی نا یار۔ اچھا، شادی کراں تیری؟ جی جی، شادی کرو، مہربانی تھیسی تہاݙی یار۔ چلو، کریندوں کوئی کوشش۔ جی جی، کوشش۔ کہیں کوں آہدوں۔ جی جی۔ یار، ایندی شادی کرواؤ، کہیں ہووے، کہیں چھوکری کہیں ݙیہدی پئی ہووے تاں ایندا کہیں بھلا کرو، کہیں رشتہ ٻیٹھا ہووے تساں ݙے۔ کیݙے؟ ریتی چاواں۔ ریتی، اچھا اچھا۔ میں اتے ویندا پیاں ویور، فائنلی اتے ڄل تے تہاکوں ماحول ݙکھویندے، اتے والا جو جو ماحول ہے۔ باقی سنگت لو you تھی ڳیا، ویڈیو کوں چھوڑݨا نہیں، توڑ تک ݙیکھݨے۔ ہائے ہائے، ساݙا پلاٹ کتھوں دا کتھ پڄ ڳیا۔ اے ݙیکھو ویور، کالم لڳیا، کل اساں جیڑھی او ریتی سٹی ہاسے، اڄ اوندی بھرائی کیتی ہاسے کل۔ اے ݙیکھو، اے بھرائی تھئی پئی ہے۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ اے ݙیکھو یار، اے تھی ڳئی چوکی۔ ݙیکھو، اتھوں تہاکوں سارا ماحول نظرسے، سارا ماحول۔ وی آئی پی، اے ݙیکھو، اے بھری کھڑی ہے، پرلی بھری کھڑی ہے، او بھری کھڑی ہے، اے کالم یکے بھرے کھڑن۔ اے یکی بھرائی تھئی کھڑی ہے۔ میں آکھاں چھت لڳسی۔ اڄ یا فجر چھت مکمل تھی ویسے۔ میں فائنلی ویور اتے چڑھیا وداں۔ اتے چڑھیا وداں۔ تے پلاٹ ساݙا ݙیکھدے پئے ہوسو۔ باقی سنگت لو you تھی ڳیا۔ تہاکوں ایندی ہک ہک چیز اڄ ولا تہاکوں ڳݨ تے سݨواواں کیڑھی کیڑھی ہے۔ باقی سنگت لو you تھی ڳیا، اے تھی ڳیا وݙا زینہ۔ اے پردی تھی ڳئی، اے وݙا کالم، اے تھی ڳیا واش روم، اے ڈائننگ روم۔ ہائے ہائے، اے ٹی وی لاؤنج تھی ڳیا۔ اے وی کمرہ تھی ڳیا، اے کمرہ، پرلا واش روم، پرلا ہی واش روم۔ تے میں ودا اتھے ٹی وی لاؤنج اچ، تے فائنلی ویور، تہاکوں ݙکھاوݨا ہے یار، ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ تہاکوں اے میں ݙکھینا پیا میرا پلاٹ کتھوں دا کتھاں ہولے ہولے پڄدا ویندے۔ تاں میں اتھوں کپڑا، اے میرا چولا کھڑے، کیونکہ میرے کوں کم کرݨے نا، اے چولا وی چائی ڄلوں، چولا وی چائی ڄلوں، کیونکہ اتھاں والا کم ہوسے نا، کپڑے شپڑے بدلیسوں تے کم کریسوں، اتھی بلاک شلاک اتھی رکھݨے ہن اتے۔ ٻیا لو you تھی ڳیا سنگت۔ اتھے ہی ہݨ اتے لڳسے اتھاں چنائی۔ او اتھاں، اتھاں پردی دے اتے، اتھاں، اتھاں۔ اے ݙیکھو نکا چائی ودے۔ کیا حال ہے؟ ٹھیک۔ اچھا۔ اے ہݨ تلے ڄلدے پئے۔ ویڈیو بݨاوݨ دا مقصد ہے، میں تہاکوں ݙساوݨ چاہندا ہم کہ میرا پلاٹ کتھوں دا کتھاں پڄݨ والا ہے۔ الحمدللہ ݙوجھی چھت وی لڳݨ والی ہے، جلدی لڳ ویسی۔ ہاں۔ ݙوجھی چھت وی لڳݨ والی ہے۔ تے فائنلی ویور اساں کتھے ویندے پئے، کیڑھے ڄلدے پیوں؟ او ݙے ٻاری چاوݨ۔ ڄل ڄل۔ او اتوں پردی کھولݨی ہے۔ پردی کھولیسوں ویور، ٻاری چاتی ہوں اساں ایݙوں۔ باقی سنگت لو you تھی ڳیا، ویڈیو ݙیکھدے رہ ویسو۔ اور کیڑھے ڄلدے پیوں؟ ہݨ او ݙے ٻاری چاوݨ۔ ٻاری چیسوں ول۔ ولا اتھاں کھولیسوں۔ اے ݙیکھو۔ ٻاری چاوݨ ڄلدے پیوں کتھے؟ جی۔ ڄل ڄل ڄل، ٻاری چاوݨ۔ پلاٹ کتھاں ہے؟ پلاٹ اے سامݨے والا پلاٹ ہے۔ اے والا پلاٹ ہے۔ اے ایہو پلاٹ ہے۔ باقی سنگت لو you تھی ڳیا۔ آؤں ادھے کوں پچھدے ہیں ٻاری آزاد ساݙی کتھاں گھدی ہے۔ السلام علیکم۔ تے سنگت ویڈیو تے اینڈ کرݨے پئے۔ السلام علیکم استاد جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ کیڑھے ڳیا آپ؟ ویڈیو دیکھنی ہے۔ کیڑھے ڳیا؟ ہاں، پکڑے۔ ارے کیڑھے ڳیا او؟ تو سنگت ویڈیو تے اتھی اینڈ کرݨے پئے۔ اگر ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو۔ انشاءاللہ ول ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ خدا حافظ۔